مرحبا بكم جميعا في هذا اليوم الذي أقره فخامة رئيس الجمهورية شفاه الله وعافاه يوما وطنيا للصحافة. مرحبا بمعالي الوزراء وبنواب البرلمان وممثلي الطبقة السياسية. مرحبا بمتقاعدي الجيش، بمديري الجرائد، وبكافة الزملاء والزميلات في المهنة. جريدة الشعب أبت إلا أن تقف عند هذه المناسبة بالتنسيق مع جريدة ليكسبريسيون والزميل أحمد فتاني مشكور على ذلك. بالأمس نوقش موضوع الإعلام الثقافي بوزارة الثقافة، وكذا الإعلام والمعلومة الأمنية بمنتدى الشرطة، واليوم نخصصه للإعلام والطبقة السياسية. وأشكر بالمناسبة الإعلامي المحنك والدبلوماسي والسياسي الدكتور عمي مور على تلبية الدعوة للتمجيد، كما أوجه شكري لزميلي بشير شريف حسن مدير جريدة لا تريبيون، راجية أن يلعب الإعلام دور المرافق المحترف للطبقة السياسية التي نأمل أن تأخذ بعين الاعتبار كل العوامل مجتمعة داخليا وخارجيا كي تساهم في استقرار البلاد وتطورها. وأكتفي بهذا لكي أفسح المجال لانطلاق الندوة، راجية من الجميع احترام الوقت، خاصة وأننا سنستقبل زوالا ضيفا من الجمهورية المصرية الأستاذ النجار الرئيس المدير العام لجريدة الأهرام. وأشير إلى أنه بعد ذلك ستكون تكريمات لبعض الشخصيات وبعض الزملاء. فهنيئا لكل الزملاء في المهنة بهذا اليوم، وتعرفون أنه سيكون هو ثاني يوم، لأننا عندنا اليوم العالمي واليوم الوطني الذي أقره السيد عبد العزيز بوتفليقة، ورايح يكون عندنا اليوم العربي للإعلام. والحمد لله هم تفهموا شي هو الدور اللي يلعبوا الإعلام في تقدم أو في جمود معينة. وشكرا لهذه الندوة. لدينا اليوم مداخلتين، الأولى للدكتور محي الدين عمي مور، والثانية لمدير جريدة لا تريبيون السيد دشيشين، مشكورين على حضورهم معنا. دون إطالة أحيل الكلمة إلى الدكتور محي الدين عمي مور، فليتفضل مشكورا. الوصول إلى المعلومة هو النظام الجديد. بدون إطالة نفتح النقاش، تفضل مشكورا. لم أتذكر تدخل من كان، لكن الإشارة إلى إلقاء المسؤولية في أغلب الأحيان على الإعلامي والصحفي في تناوله للموضوع أو المعلومة. الوصول إلى المعلومة الآن صار يعني تقريبا سهل، نصل إلى المعلومة من قبل سواء تصل لنا من قبل مجهود خاص أو من قبل تسهيل بعض السياسيين أو رجال الدولة، نصل إلى المعلومة. لكن المشكل المطروح الآن في نشر هذه المعلومة. أحيانا الصحفي يصل إلى معلومة جد مهمة، يصل إلى مسؤول، مثلا سيادتكم كنتم وزير على القطاع وتعرفون ذلك. نحن في التلفزيون الجزائري مثلا أحيانا كصحفية أحب أن أوصل المعلومة للمشاهد، لكن الوضع السياسي للمنطقة أو الوضع السياسي في البلد أو حتى سياسة المؤسسة التي تسير عليها لا تسمح في نقل المعلومة كما تم التوصل إليها. لا أدري إن كنتم يعني توافقونني الرأي. أحيانا أيضا الصحفي حتى وإن وصلت إلى المعلومة قبل الصحف أو قبل القنوات الخاصة أو قبل الإذاعة أحيانا
يجب أن أرجع إلى المسؤول أو إلى سياسة المؤسسة. لما يلقى الملام على الصحفي في عدم التبليغ أو في قبل قليل كنا تكلمنا مع الجنرال السابق وألقى اللوم علينا الأستاذ بالعياد أيضا ألقى اللوم علينا نحن الجيل الجديد في aux aînés, à nos aînés qui ont fait le journalisme pendant de longues années. Alors, est-ce qu'il y a eu une période en Algérie où le journalisme était libre de dire et de remettre en question n'importe qui, puisque c'est, je pense, notre travail? Ça, c'est la première question. Et qu'est-ce que vous pensez réellement de la nouvelle génération de journalistes qui est aujourd'hui présente, sachant qu'on a énormément de moyens, il y a énormément de télévision, de radio, de journaux. Alors, qu'est-ce que vous pensez de l'avenir de la nouvelle génération de journalistes? Merci. أن أكرم السيد محي الدين عميمور على بالي راهو قامة إعلامية سياسية ودبلوماسية لكنه c'est un chroniqueur voilà وهذا من بين ما تقوم به جريدة الشعب من ثقافة إعلامية. السيد ناصر مهل هو كان زميل في المهنة وكان كذلك مازال زميل وكان الوزير نتاعنا وما نساوش باللي هو اللي سمح وباش يكون قطاع الإعلام العمومي يكونوا فيه زوج نساء تاع المجاهد ونتاع الشعب. شكرا. لا لازم تقول حويجه برك دبر راسك. بعد عودة من الشق والعرفان. سيد هود راهو ستان انسيان جورناليست قبل كل شيء. كنت مراسل جريدة الشعب في السبعين. ايوه. وكان الرئيس تاعي سي ناصر رئيس مكتب الجهوي تاع وكالة الأنباء الجزائرية. ايوه. وتعينت بعدين رئيس مكتب ولاية معسكر. وهذا هو المشوار. فوالا ونتمناو له النجاح في المهمة تاعو. مسيو بن يخلف راهو أحد مسيري جريدة الشعب. ايه راهو في مجلس الإدارة. C'est un plaisir que de recevoir ce film-là, mais maintenant, bonne année. C'est de l'Ayad. Merci beaucoup. صورة في البداية. شكرا ما نساوناش بزاف على سعد الدين. انا هضرت عليه كي تكلمت على ما تطولوش علينا. ايوا حتى فيها احشم شويه صورة تذكارية. الأخت نورتين منا نورتين راجي. politique de parti politique là. Et puisque le thème c'est l'information et la classe politique, on invite aussi les gens qui appartiennent à la classe politique de Bonjour, j'appelle
On essaie de faire notre boulot. C'est difficile, mais il faut rebondir dans nos écrits demain ou quelques jours. Ce qu'a dit le ministre. Je vous assure qu'on est en danger idéologiquement. Vous ne pouvez pas vous imaginer la force de frappe qui est en face. C'est une force de frappe structurée, organisée, etc. C'est un combat de tous les jours. Le parti unique. Le parti unique. C'est des amis qui ont travaillé pendant le parti unique, qui étaient responsables. Il y avait des sensibilités différentes. Aujourd'hui, en pleine démocratie, il y a une omerta du silence. Ou tu es avec eux, ou tu es contre eux. Et non, on ne sera jamais avec la France. Le combat, c'est un combat tous les jours, tous les jours. En face, c'est une phase de frappe, qu'un drame. Il y a de l'argent. Il y a aussi des pays arabes qui travaillent. Les Qataris ne sont pas, les Marocains, les Iraniens. Le secteur public n'arrive pas à la doper malgré tous les efforts des responsables, etc. Aujourd'hui, tu essaies de faire une expérience. Le matin a été saisi. On s'est battu pour que le directeur du journal ne rentre pas en prison. C'est d'autres considérations. Particulièrement, j'ai accueilli 18 journalistes du matin, de montage. Aujourd'hui, ni une semaine va vous appeler, ou la ministre pour vous dire vous travaillez comme ça, ni le président de la République. Mais tout aujourd'hui, il y a une 4e génération, monsieur le ministre. Ils sont façonnés. Nous célébrons la journée nationale des journalistes. Et dans tout ça, il faut quand même songer à rendre hommage à tous ceux qui ont été le symbole du sacrifice suprême. Ils sont une centaine de journalistes à avoir été tués par l'ogre intégriste. Moi, je pense qu'il y a une grande lignée de ces journalistes. Je ne dirais pas qu'ils sont tombés les armes à la main, mais la plume à la main. Et le plus bel exemple du sacrifice des convictions politiques a été donné durant la tragédie noire que l'Algérie avait traversée. Je dirigeais un journal, je dirais, de combat qui était Liberté, qui était aux premières lignes. Et j'ai su combien la douleur était lancinante chez les femmes, dans la famille de la presse. Chaque mardi, si j'ai bonne souvenance, on allait faire nos adieux à un de nos confrères. C'est il n'y a pas longtemps. On ne peut pas recouvrir d'un linceul toutes les mémoires. La mémoire, ça remonte à peine à 20 ans, cette histoire-là, même pas un quart de siècle. De grandes plumes ont été assassinées lâchement parce qu'ils croyaient en un idéal, parce qu'ils croyaient à une Algérie démocratique, à une Algérie plurielle. Il n'y a pas un exemple dans le monde où, en un laps de temps, parce que qu'est-ce que c'est que 5 ans ou 6 ans? Ce n'est rien dans l'histoire d'un peuple, où on a perdu autant de journalistes, et de journalistes de qualité aussi. Mais qu'est-ce? On peut tuer en Iran, on peut tuer en Palestine, c'est une dizaine, 5, 10, d'accord? Mais le combat a été mené avec toute la clairvoyance et les vertus qui peuvent animer un homme de presse. أحلى التضحية هي اللي تموت وتستشهد في الميدان من أجل الوطن. Le grand journaliste français qui vient de décéder, qui s'appelle Jean Lacouture, et qui a été le biographe de pas mal de chefs d'État, aussi bien arabes, de tiers-monde, un gaulliste, et qui a dit, une grande plume, qui a dit, moi je ne crois pas au journalisme non engagé. Ou le journalisme est engagé ou il n'est pas engagé. Parce qu'il est, s'il est engagé, nous avons des idées, des convictions. علاش قد نشكر فيها واعتز بها لانه جريده الشعب كانت صوره من صور العلاقات العضويه بين السياسه والاعلام. اريد ان اتوقف لحظه عن كلمه الاعلام. انا لست ممن يؤمنون بكلمه الاتصال.
اتصال كلمة مايعة، كلمة معناها بمنتهى البساطة، عندي من مدلك أن يعطيتك، ما عندي ولو أني قاعد في داري. سي سا لا كوميونيكاسيون. بالنسبة لي أنا شخصيا أعتقد أنه المطلوب هو التمسك بكلمة الإعلام، ولكن لاحظتوا في كل ما قيل من البارح اليوم ما كانش واحد كلمة عن الاتصال، كلمة الإعلام. إذا لماذا نتجاهل أن قضية الإعلام قضية أساسية وجوهرية في التعامل السياسي؟ لماذا؟ قلت أنا الاتصال كلمة تقنية استعملت في أوروبا في مرحلة معينة لكي يقال أنه ليست هناك سيطرة للدولة على جسر الإعلام. وهو سمحوا لي يعني لا يصدق هذا أحد، لأنه أكبر المؤسسات الإعلامية في العالم المعروفة بحياديتها وموضوعيتها تصيد من قبل وزارة الخارجية ومصالح الأمن الMC1. BBC ماهوش سر هذا، ماهوش عيب أن يكون هناك تنسيق بين مصالح الدولة ومصالح الإعلام. مصالح الدولة نقول مصالح الدولة بمعنى الخارجية، الدفاع، الأمن، المالية، هذه كلها احتياجات للإعلامي لكي يستطيع أن يقوم بعمله الإعلامي، وهو صياغة الرأي العام في وطنه طبقا للثوابت، ثوابت الأمة، ما يخترعش. أنا قلت مرة حاجة أخذت علي بأنه وزير الإعلام الوحيد اللي نعترف بأنه كان وزير إعلام فعلا بمعنى الإعلام الحقيقي سيتي جوزيف غوبلز. ولسبب بسيط، ديكتاتور مش ديكتاتور، كاين فيه ما كانش فيه، لكن أتحمل مسؤولية كلامي وأقول هذا الرجل آمن بالفكر النازي، آمن بالزعيم نتاعو، وضع كل ثقله لكي يدعم هذا النظام. الناس كانوا يتخيلوا فعلا النظام يسعى نحو التوسع، نحو الأخير، ما كانش سر، لكن كان يؤمن بهذا. عندما فشل النظام أيها الإخوة والأخوات، السيد اقتل مرته واقتل ولاده وانتحر. أعتقد أنه قمة الولاء للفكر السياسي في بلد معين هو هذا الموقف. ولهذا أنا أعتبر جوزيف غوبلز يمكن وزير الإعلام الوحيد في العالم. طبعا كاينين آخرين وكاين الناس قاموا بواجبهم، لكن تبقى صورة غوبلز منتحرا والمرأة نتاعو منتحرة وربع بنات أو 5 بنات مقتولين بالسم، صورة لا يمكن أن تنسى. نجيو هنا العلاقة الثانية ما بين الإعلام والسياسة. الإعلام جزء من السياسة، وأنا ما زلت أقول، ربما يوافقني في هذا أخي بقطاية لأنه في عمله الحزبي سي ناصر أحمد فتاني، التكامل بين رجل السياسة ورجل الإعلام إذا لم يتم هو فشل للجميع، للسياسة وللإعلام. لأنه إذا لم تكن هناك الثقة، إذا لم تكن هناك تبادل المعلومات. أنا لما كنا قبل نتكلم مع أحمد فتاني، واحد من زبدة الإعلاميين في الجزائر، اللي كان يعرف ما معنى العمل مع مسؤول سياسي. معلش اسمح لي أحمد نحكي لهم الحكاية، لأنه جزء من تاريخنا وللأسف كثير من الإعلاميين نتاعنا بما فيهم ناصر مهال، بما فيهم أمين الدكتور أحمد لم يكتبوا مذكرات، وأنا نقول لهم الآن أمام الجميع هذه مسؤوليتكم، اكتبوا. عشتم أشياء رائعة، عشتم بناء دولة، عشتم مواجهة الدولة للعالم بأكمله، اكتبوا عن هذه الحقائق. راهو غدوة ربما يجي جيل يعتقد نحن ما كان والو. في زيارة الرئيس فرانسوا ميتران للجزائر، أنا كان عادتي نلتقي مع الصحفيين، نقسم معاهم، أولا نعطيهم معلومات، قال كان الزيارة الفلانية، هو المطلوب منا في الزيارة الفلانية، هو محتاجين من الطرف الآخر، الطرف الآخر هي العفسات نتاعو اللي يحاول يديرها لنا. أعتقد كان هذا موجود مع معظم الصحفيين، والعداي كي يوصل الرئيس نلتقي في الأيروبور، يا جماعة كان كذا وكان كذا وكان كذا. طبعا أخذ علي فيما بعد أني ساعات كنت نتدخل حتى في الأسئلة التي تطرح على رئيس الدولة القادم، والسبب في ذلك بسيط، يعني أنه أخ أو بعض إخواني يطرح سؤال على الرئيس، كيل لوبجي دو فوتر فيزيت مسيو لو بريزيدون، يعني وش تكفس عنا؟ ما عندناش معنى آخر. الإنسان يجب أن يلجأ إلى أسلوب معين لكي يستنفر مقدرة الرئيس القادم على أن يتكلم. أحمد فتاني جاني، ونعرف صحفي ذكي ولماح، قال لي بوزي كيسيون على الرئيس الفرنسي. حفظ أخويا. كيف الرئيس؟ نعم. العفو.
الحزب الشيوعي الحزب الاشتراكي والزياره نتاعو جات بعد زياره تاع جسكار صحيح. معليش الذاكره نتاعك اقوى من الذاكره نتاعي بحكم الشباب بحكم الشباب. وش طبعا طبعا الشيء طبيعي يكون السؤال نتاعي، لكن مش كل شيء علاقة بتاعه مع اليمين، عنده مشاكل مع اليمين الفرنسي وكذا وكذا وكذا. يا حمد اتنسيون شو يا حمد؟ حمد يستوعب ديسيبلينين، يعني مش قضية تغنانت وقال ندير رأيه وخلاص. ما طرحش السؤال. بعدها جاني لندن كتب خلي tu avais raison ها. وهذا tu avais raison. on se tutoyait ما بقاش فيها ما كانش هذا الخلاف اللي كان موجود مش شو الاختلاط بتاع. قال لي tu avais raison. علاش؟ قال لي كان صحفي فرنسي طرح السؤال على فرنسا ميتران. فميتران عطى له كف وقال له سي دي شوز كون ديسكوت اون فرانس. اذا هذا التكامل قصص من هذا النوع قصص طويلة عريضة معروفة اللي أثبتت أنه عندما يتعامل رجل الإعلام مع رجل السياسة وكل واحد يعرف الحدود نتاعو، كل واحد يعرف إمكانيات الآخر، لأنه لا تنسوا شيء معين في تلك المرحلة. أتكلم على الستينيات والسبعينيات بالذات كان الإعلام يقوم بدور الحزب. العمل الحقيقي بتاع الإعلام كان عمل حزبي اللي هو التوعية اللي هو الإرشاد. وكان في تلك المرحلة ربما الشباب ما يتذكرش، إنما الفيتيران يتذكروا، زهاني يتذكر، كان هناك 4 مؤسسات معنية بالإعلام في الجزائر. 4 مؤسسات. المؤسسة الأولى هي مديرية الإعلام في رئاسة الجمهورية. هذه من يخلف مر في تلك وهذه كان مهمتها واضحة جدا، اللي هي الصورة الجمهورية بتاع الرئيس وعلاقاته مع مجموعة الإعلاميين. المؤسسة الثانية وهي مؤسسة الدولة وزارة الإعلام، واللي في مرحلة معينة سي بن يحيى، ومن بعد سي أحمد طالب رحمه الله سي محمد بن يحيى وطال الله في عمره أحمد طالب. المؤسسة الثالثة كانت المحافظة السياسية للجيش الوطني الشعبي التي قامت بأدوار رائعة، لأن الجيش بتاعنا كان دائما جيش عقائدي، وهو الجيش الوحيد في تصوري في العالم العربي الذي لم تتغير العقيدة